شریف پڑھ رہے ہیں، تو میں انشاءاللہ ایک واقعہ بیان کر کے قبلہ خطیب الاسلام رحمۃ اللہ علیہ آپ کی ایک شخصیت کی ماشاءاللہ شہزاد صاحب نے بطول کا ذکر کیتا نا، کہ قبلہ پیر صاحب نے بطول کے بچوں کا ذکر تھان تھان کیتا ہے اور ساری زندگی کیتا ہے اور ایک قیامت تک یاد رکھے گی دنیا اور قیامت تک شاہ صاحب جڑا کم کر دے دے نا، باقی کربلا نے پیر صاحب نے بیان کر سکتا اللہ قبلہ شاہ صاحب جنہ کا چہرہ نورانی تھی
ਦਾ ਵਧੀਆ ਹੁੰਦਾ ਜਿਹਨੂੰ ਵੇਖ ਕੇ ਰੱਬ ਯਾਦ ਆਏ। ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਜਿਹਨੂੰ ਵੇਖ ਕੇ ਰੱਬ ਦਾ ਜਿਹਨੂੰ ਵੇਖ ਕੇ ਜਿਹਦੀ ਸ਼ਕਲ ਵੇਖ ਕੇ ਚਿਹਰਾ ਵੇਖ ਕੇ ਰੱਬ ਯਾਦ ਆ ਜੇ ਉਹਨਾਂ ਇਸ਼ਾਰਾ ਤਾਂ ਕੀਤਾ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਕਾਮਲ ਟੁੱਟ ਜਾਂਦੇ ਨੇ ਨਾ।